بسم اللہ الرحمن الرحیم۔ بھینو تے بھراؤ، سنگیو تے بیلیو، دنیا نے جس جس کونے چ رہنے ہو، اللہ تعالیٰ رحمتاں وسانا رہوے۔ السلام علیکم۔ نویں سال نی مبارک ہوئے جی۔ اسلامی کیلنڈر نے مطابق اساں مسلماناں نا سال محرم وچ شروع ہونا۔ اس سال نا آغاز دکھ تے تکلیف نال ہونا، کیونکہ کربلا نا واقعہ بھی محرم وچ ہی ہویا۔ اساں نے نبی رسول صلی اللہ علیہ وسلم نے نواسے، آل اولاد اس مذہب آستے، اس دین آستے قربانیاں دتیاں، اپنی گردن کٹائی، اپنی شہادت دتی نے۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اے حق اور باطل نی جنگ سی، اچھے اور برے نی جنگ سی۔ سبق دئی کے گئے کہ ہمیشہ حق سچ اپر کھلو، سچائی نا ساتھ دیو، اللہ تعالیٰ تساں نی مدد کرسی۔ سوچو نا، کتنے پیارے سے حسن حسین محمد صلی اللہ علیہ وسلم کی۔ جس ٹائم حضور پاک صلی اللہ علیہ وسلم سجدہ کرنے سے تو انہاں نے مونڈیاں پر بہی رہنے سے، کھیڈنے سے، تو اس اپنا سجدہ لما کری چھوڑنے سے، جچے تک وہ اٹھنے نہیں سے۔ کتنا پیارا رشتہ ہے اپنے نواسیاں نا، اپنے دوہتریاں نا رشتہ نظراں اگے آنو نا۔ نواسے کتنے پیارے ہونے۔ نا سال چڑھنا تے اساں کی ایہہ سبق دینا کہ سچ اپر کھلو۔ باقی اج کل اساں لوگ محرم نی چھٹیاں نے انتظار پہ کرنے ہونے آں، پکنک نے پروگرام پہ بنانے ہونے آں، کدھر کدھر جلنا، اپنے پروگرام اساں کیتے ہونے۔ او اساں چھٹی اس طریقے نال منانے ہی نہ۔ اساں تے صرف اے تکنے کہ یرا دو چار چھٹیاں ہوئی گیاں تے اپنا کوئی انجوائے کریے۔ اے انجوائے نا ٹائم نہیں ہے، ساری زندگی پئی انجوائے کرنے واسطے۔ اے دو چار روز محرم نا احترام کرو، مہربانی کرو، احتیاط کرو۔ اے ناچ گانا، میوزک شیوزک جیڑا اساں سننے رہنے آں، اے دو چار روز بند ہی رہوے تے اچھی بات ہے۔ اپنے بچیاں نال ڈسکس کریا کرو، اپنے بچیاں کی دسیا کرو اے واقعہ کیوں پیش آیا، انہاں کی ساری سٹوری سناؤ۔ اساں نے وڈ وڈیرے ہونے سے، اساں کی صحیح یاد ہے کہ او کنڈے، او شیرنی ونڈنے ہونے سے، نکیاں نکیاں مٹھیاں گوگیاں بنانے ہونے سے۔ اساں سنگی بیلی پلیٹاں وچ اپنی اپنے گھروں آندی ہونی سی تے ایک دوئے کی شیئر کرنے ہونے سے، ایک دوئے کی دینے سے، یارا تو اساں نہ چکھ تے تو اساں نہ چکھ۔ رلی ملی کھانے سے، ایک پیار نا رشتہ سے، ایک دل نا رشتہ سے۔ اللہ تعالیٰ اساں کی حق سچ اپر رہنی توفیق عطا کرے۔ دوسرا جی، اے دو عالم حضرات ہن، مولوی حضرات ہن، اے ٹی وی اپر ڈسکس پہ کرنے کھوتا حلال ہے کہ حرام ہے۔ میں انہاں کولوں پچھنا کہ یارا ساریاں برائیاں ختم ہوئی گیاں، تساں ہر پاسوں باقی تبلیغ کری رہے ہو کہ تساں کی اے ضروری سمجھنے پے ہو کہ یارا کھوتا حلال ہے کہ حرام ہے، لوگاں کی اساں دساں۔ تاریخ گواہ ہے، جس ٹائم ہلاکو خان چڑھائی کیتی سی عباسیہ سلطنت اپر، تو اس ٹائم شہر نے جڑے عالم تے مولوی سے، او اے پہ ڈسکس کرنے سے، اے پہ فتوے لانے سے کہ کاں حلال ہے کہ حرام ہے۔ انہاں کھوتے کی چائی کیتا، جانور انہاں بدلائی چھوڑیا۔ باقی سارے حالات اوہی پہ جلنے۔ تساں نا جڑا فرض ہے، تساں نا جڑا کم ہے، لوگاں کی ہدایت اپر لاؤ۔ 500 قسم نیاں برائیاں اساں نی عوام وچ پائیاں جلنیاں، اساں لوگاں وچ پائیاں جلنیاں، انہاں پر گل کرو۔ کٹھے تے تساں ہون نہیں دینے ہو ایک دوئے کی، پتہ نہیں کتنے کتنے جماعتاں بنائیاں تساں۔ تے سب تو وڈی بیماری ہے۔ 70 سال ہوئی گئے تساں حکومتاں وچ وی رہے ہو، پاور وچ وی رہے ہو، اپنا ایک تساں نا طبقہ ہے۔ تساں اپنی اگلی نسل کے تیار کیتی؟ یا پاکستان نی کیڑی تساں لوگاں وچ تبلیغ کیتی کہ پاکستان نے معاشرتی برائیاں پر کم کیتا جلے؟ کوئی تحریک یاد آنی تساں کی؟ جتھے تساں نا کوئی حلوہ شلوہ چلنا ہونا، جتھے تساں نا اپنا کم ہونا، جتھے تساں نا اپنا فائدہ ہونا، اتھے تساں بہترین پرفارمنس دینے ہو۔ اے تساں کول وی تے پچھیا جلسی نا جناب، کہ نکے ہونے سے ہاں، تے حالے تک او جمعہ پڑھن جلنے سے ہاں تو دوزخ کی آگ، جہنم کی آگ، یہ فلانا ڈھمکانا ڈرانے پے ہو لوگاں کی تساں۔ تساں کدے دسیا کہ اللہ رحمان وی ہے، اللہ رحیم وی ہے، اللہ کریم وی ہے؟ بچے جڑے ہن پیار پہچاننے، انہاں کی سلامتی والے پاسے آنو، انہاں کی پیار نال دسو۔ باقی سنگیو بیلیو، بھینو تے بھراؤ، اپنے بچیاں کی اپنے اسلامک ہیروز نے بارے دسیا کرو۔ ارطغرل ڈرامہ آیا تے تکو نویں نسل کساں اس پاسے ٹری پی۔ اس تو وڈے وڈے ہیرو اساں نے موجود ہن۔ بچیاں تکے ہی سلمان خان تے ٹام کروز ہے۔ تے پھر کرے کیا بندہ؟ انہاں نے ہیرو تساں دسے ہی نہ کیے۔ اے اساں نیاں اپنیاں غلطیاں نا۔ یہ تے بیلیو، جینے رہو تے وسنے رہو۔ انشاءاللہ پھر گل ہوسی۔ اللہ تیری یاری، ملساں اگلی واری۔ اللہ سوہنے نے حوالے۔